السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑیں۔ سجن اچ سری وا اگاں انگتک شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگے تو بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، منی چینل سبسکرائب بکنے۔ اور ما انچو روچ غائب بوگے واسطہ شمے چہ معذرت کنگ لوٹی، لیکن منی سک دل خرابیں یوٹیوب ءَ چہ۔ منی انچو ایڈسنس اکاؤنٹ ءِ مسئلہ بوگیں کہ منی یوٹیوب مونیٹائز بوگے باوجود بھی منی ارننگ اسٹارٹ نہ بوتا، لیکن خیر ما سوچے کہ جب تک کہ مسئلہ حل بہ بی، ما شمارا چون یل دات کت کنی۔ پمیشا پدا شمے دوستی ءَ منا واپس یوٹیوب ءِ نیمگا آرت اور ما واپس اتکو یک نوکی ویڈیو ءِ گوما۔ مرچی ما آرتا بہائی دوچی گدانی ڈیزائن۔ سجن سری ہمے سوٹیں جو انگا تک چلگا ایں۔ شما اے دوچانا گندگ کت کنے صاف آں، بلے اشی کہ کمو خالی خالی ایں، بزاں لہتے چیزی مشین نیگا اور گوشانی ہم قریشی ایں اور اشی قیمت ایں 33,000، 33,000۔ اور اشی علاوہ اے سوٹیں، اے بھی تھری پیس وائل ایں۔ اشی قیمت 26,000 ایں اور گدے جند ہمے بالکل کلر ایں، جمو کلر ایں جو شمارا فوٹو تہا نظر پیداکیں۔ اور ہر جگہ چی کہ نامکمل ایں، آئی مکمل کنا بہا کننتے۔ او 5 بہ 40 اشی سائز ایں۔ اے دگہ یک سوٹے شمے واسطہ آرتا، تھری پیس سوٹے، پشک شلوار گوشان، گوشانا ٹک مانی، باز خوبصورتیں سوٹے۔ ہلکا رنگیں سوٹے، اشی سرا دوچ سک زیادہ وش لگگا ایں۔ اے مکمل تھری پیس سوٹ شمارا باز مناسب قیمت ءِ توکا رسگا ایں۔ اے ملگا ایں صرف اور صرف 37,000 ءَ۔ اے پرائز ءِ توکا اے سوٹ وا سک زبردست ایں۔ اشی علاوہ اے سوٹ ایں، اے کمو سمپل تریں سوٹ ایں، ہمے وجہ چہ اشی پرائز کم ایں۔ بزاں اے شمارا سوٹ رسگا ایں 19,000 ءَ۔ اور ایشی ءَ چارگ کت کنے شما آستوکی ٹکیں، اے بھی، اے چوش بھی نہیں کہ بالکل سمپل بیتے اور گدے جندی بھی باز شریں گدے۔ اور اے تھری پیس سوٹیں، پشک شلوار گوشانا۔ ایشی علاوہ اے چادریں، چادرانی یک الگ سے ویڈیو بنانی چی کہ چادریں یک بلائیں کلیکشن اتکا، لیکن اے سک خوبصورت آ۔ شمے دستا چہ در وے بروتیں، ایشی چہ ساری ایشی ما ویڈیو شیئر کنگا۔ اور اے چادریں ٹوٹل قیمت ایں 19,000، دوچی بانک کریمہ ایں، سکا پر پر دوتکا۔ اور چادر قریشی ہم کتا، بالکل مکمل تیار ایں، خالی سرا کنگے دیری اور سرے نیمگی بارڈر بھی۔ اور شما گندگ کت کنے دوچے جندی بھی سک صافا، 19,000 وا سک شر دئیگا ایں۔ صرف اور صرف اے چادر رسی شمارا 19,000، ایشی مکمل یک فوٹو ما شمارا انگا بھی دیما پیش دارگا کہ شمارا خبر بچلی کہ اے چوش دوتکا، اے پیم پر پریں اور ایشی قیمت ایں 19,000۔ ایشی علاوہ اے تھری پیس سوٹیں، پشک شلوار گوشانا، گدے جند اصلی مکھن ایں اور باز وش وش دوتکا، پٹ و دامن نوکی اسٹائل چہ دوتکگا اور ہمے لاڈوکی زامات ایں اور بانوری گفٹ بھی گوشنتی ہمے دوچ ایں۔ اور اے تھری پیس سوٹ شمارا ملگا ایں صرف اور صرف 75,000 ءَ، جو کہ یک باز مناسب قیمت ایں اے دوچے واسطہ، اسپیشلی کہ اے انوگیں دوچ ایں۔ اور مرچا باندا اے سک زیادہ ٹرینڈنگ دوچ ایں، اے دوچ سک خوبصورت بھی لگتے اور زیادہ تر اے دوچا ہلکا رنگ سرا دوچائینگ۔ شلوار پرانی بچارے نوکی اسٹائل چہ دوتکگا، لیکن ایشیں کہ کمو سمپل ترین ءَ، بزاں آ پیم دوچگا چہ زیادہ محنت ایں، لیکن ایشی کہ 75,000 ءَ وا اے دوچ سک شر رسگا ایں۔ اگر شمے چہ کسے دوچا زورگ لوٹی، گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے۔ ڈی ایم کنگے واسطہ شمارا منی انسٹاگرام I D لوٹی، گڑا منی ڈسکرپشن باکس ءَ چیک بکنے، شمارا ایزیلی رسی۔ اور ایشی علاوہ ما یک کنڈے نشتہ وائس ریکارڈنگ کنگے اتوں، لیکن ای باوجود بھی منی برازاتک ات اور تیلی اور سجیں کچرانی شپر شپر مان انتی۔ سو نوں چے کنگ کت کنے، ڈسٹربنس ءَ شما بھی کمو باز برداشت بکنے۔ اے تھری پیس سوٹیں بانک کریمہ، گلابی رنگ سرا ایں اور پٹ دامن بھی نوکینا، باز خوبصورت لگگا ایں اور ایشی قیمت ہما 70، 75,000 ہمے تک ایں۔ اور ایشی علاوہ بھی یک گلابی ویلے بھی استیں۔ آئی ءَ اے ویڈیو توکا نہ کہ دیمی ویڈیو توکا ما انشاءاللہ شیئر کنی۔ ایشی نیشنل پارٹی اور ایشی قیمت بھی باز مناسب ایں دوچانی اعتبارا چہ۔ اور ایشی کہ تھری پیس سوٹیں، پشک شلوار گوشانا اور پٹ دامن بھی نوکینا اور آستوکا بھی گندگ کت کنے شما چو وش وش دوتکا۔ تو اے خوبصورتیں تھری پیس سوٹ شمارا رسگا ایں باز مناسب پرائز ءَ، صرف 60,000 ءَ رسگا ایں۔ 60,000 اے دوچے واسطہ بالکل مناسب ایں، چیا کہ ایشی دوچ سک صاف ءَ اور ایشی علاوہ ایشی پٹ دامن نوکینا، جیگے توکا بچارے چو وش وش دوتکا۔ اور ایشی علاوہ بھی یک خوبصورتی ایشی آستوکا جو شمے دیما یا۔ اور دومی یک خبرے کہ اگاں کسے گد زورگ لوٹی گڑا منا فوراً سے ڈی ایم بکنتے انسٹاگرام ءَ، تاکہ آ فوراً وتی آرڈر ءَ بک کنائینت کت بکن یا آرڈر ءِ ڈیٹیل ءَ زورگ کت بکن، چیا کہ اے گد سک جلدی بہا با، یک و دوئیں روچانی توکا اے گد بہا با رونتے۔ گوشانے بچارے چو وش وش ءَ ٹکی مانا۔ ایشی علاوہ اے سیاہیں سوٹیں، ایشی قیمت ایں 58,000، سک خوبصورت لگگئیں۔ اور ایشی علاوہ اے سوریں سوٹیں، تھری پیس سوٹیں، پشک شلوار گوشانا، اور اے شمارا رسگئیں 48,000 ءَ، یعنی 48,000 ءَ، یک مناسب پرائز ایشی واسطہ۔ اور ایشی علاوہ اے اسپیتیں سوٹیں، اسپیت و نہ گوشے، کمو زرچکیں بوسکی رنگیں سوٹیں۔ ایشی قیمت 77,000 اچ گوشتا، لیکن ایشی کہ دوچانی حساب ءَ چہ قیمت سک زیادہ ایں، بلے ہر کس را سمجھا کہ آ زورگ کت کنتے۔ اور اے گوشان ہما گوستگیں سیاہیں سوٹے گے جو ما پیشدارنگ بیال بوتگ اتوں۔ ایشی علاوہ اے تھری پیس سوٹے، گوشانی بارڈریں، پشک شلوار گوشانا، سوٹ ویلے گے، شلوارے شریں نرمیں سلکیں، اور گوشانے بچارے شریں جارجٹیں، اور چو ٹکا پریں۔ ایشی قیمت بھی شما اندازہ جنگ کت کنے، قیمت بھی ہم سک زیادہ بیتیں کہ دوچے سک زیادہ پرنتیں۔ گڑا ایشی قیمت ایں 82,000۔ اے دوچانی حساب ءَ چہ مناسب قیمت ایں، چیئے کہ سرئے نیمگے صرف بارڈر نہیں بلکہ دوئیں نیمگے بارڈر آں، گوشانے اور ٹکی ہم مانی، پٹ و دامن نوکینا۔ گڑا زورگ ءَ چہ ساری ءَ شما ایشی ڈیٹیل، ویڈیو، فوٹو جو بھی لوٹائینگ لوٹے شمارا رسی ایزیلی۔ اور مرچی واسطہ ہمیچو، نوں شما ہچو منا محبت داتا، دوستی داتا، باوجود ایشی کہ ما 10 10 روچ غائب بوتگوں، پھر بھی شما منی ویڈیوز آنا مسلسل کنٹینیوسلی چارتا، ما شمے سک زیادہ منتوار ہوں اور دیما بھی امید کنی شما منا سک دوستی و محبت دے۔ نوں اجازت بدیے۔ Thanks for watching. اللہ حافظ۔